بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم محترم دوستو، ملک مدنی ہک دفعہ ول تہاݙی خدمت اچ حاضر ہے۔ اتے جیویں کہ تساں ݙٹھے وے، اساں الہی بخش کنے، اے ہکو ہی ݙیہاڑا ہے۔ اساں الہی بخش کنے ڳیوں، بلال کنے ڳیوں، کجھ دیر پہلے اللہ بچائے کنے آئے کھڑوں سی۔ اساں اڄ ہک دفعہ پہلے وی اساں پروگرام اتھاں کر ڳئے ہاسے، ہوں ٹائم گھر دی اے چودیواری کینا ہئی۔ الحمدللہ سارے پروگرام ملک مدنی چینل ہک ذریعہ بݨیے پروگرام کرݨ دا، فائدہ اے تے الحمدللہ اڄ انہیں دے گھر پردہ تھی چکیے۔ پہلے جیڑھا کہ کنڈے ڈھینگر جیکوں اساں آہدوں، ٹھوس سرائیکی زبان ہے، ڈھینگر اݙی ٻیٹھے ہن۔ ہݨ الحمدللہ چودیواری بے شک مٹی دی آ ڳئی ہے، لیکن چودیواری آ ڳئی ہے۔ تاں ہیں ٹائم انہیں دے گھر دی جیڑھی کنڈیشن ہے، او وی یقیناً جیڑھا کجھ انہیں زبانی ہے، او فاقیں دے وچ ہی اکثریت گزر ویندی ہے۔ چھوٹے ٻال ہن جیڑھے ہوٹلیں دے اتے کم کریندن، اے چھوٹا ٻال ہے، اے ٻال ہے، ݙوہیں ٻال ہوٹل دے اتے کم کریندن۔ پڑھائی نہیں کر سڳدے پئے، وجہ اے ہے بھئی انہیں کنے اتنا آمدنی کینی، او گھر چلاون یا اپݨے ٻالیں دا، چھوٹے ٻالیں دا، اپݨے بزرگ ݙاݙے دا، چاچے دا پیٹ پالن یا ول تعلیم کرن، پڑھائی کرن۔ تاں کنڈیشن اے ہے ایں گھر دی۔ او اساں ڳالھ کریندوں انہیں دے نال۔ اللہ ݙیوائے سئیں۔ اللہ بچائے سئیں۔ تہاݙا ناں؟ کیا حال ہے تہاݙا؟ پہلے وی ہک دفعہ تہاݙے کنے آئے ہاسے، تہاݙا بھائی فوت تھی ڳیا ہوں دوران، لاک ڈاؤن they دوران۔ تاں کافی دوستیں نے تہاݙی ہیلپ کیتی ہے، تاں ہݨ تساں کیا آکھݨ چاہندو سئیں؟ ہݨ سئیں ایہو کجھ آکھݨ چاہندوں جو اساݙے نال ہیلپ تھی ونڄے، ساݙی نہ چھت ہے، بارش اچ ایویں ٻیٹھے رہ ڳیوں۔ اللہ تہاݙے بھلا کرے۔ جو ہوندے نال جیڑھا ہے، پہلے اساں جھنبھے ݙتی ٻیٹھے ہاسے، ہوندے تے شاپر تے کپڑے اݙے کھڑن، کتھائیں پردہ ہا، کتھائیں نہ ہا۔ ہݨ الحمدللہ تہاݙے مدنی چینل دے نال ساݙی چودیواری مل ڳئی ہے۔ اتے الحمدللہ ساݙی پہلے جیویں ہاسے، ہݨ الحمدللہ باعزت بݨ ڳئے سے۔ اور تہاݙے تعاون دے نال، تساں بھراویں، ہمسائیں، ذمہ داریں، بھراویں دے تعاون دے نال اتے اساݙی عزت بݨ ڳئی۔ اور اڳوں تے اللہ تہاکوں ہمت تے مدد ݙیوے، ساݙے نال چھت آلا تے ایں آلا پروگرام ساݙے نال اللہ مہربانی کرے، تساں تعاون کریسو۔ بارش دے وچ ہی اساں ایویں، جیویں ٻاہروں بارش ہئی، جیویں اندر آئی۔ صحیح۔ تاں دوستو، اے تساں سݨدے پئے ہوے ہن زبانی، الحمدللہ ملک مدنی چینل ایہو جئے گھرانے دی مدد کریندے جیڑھے بالکل او، جنہیں دا کوئی سہارا کینی ہوندا، بے سہارے ہوندن، ملک مدنی چینل انہیں دا سہارا بݨدے۔ جیڑھے لوگ تنقید کریندن ملک مدنی چینل دے بارے، انہیں دے منہ تے تماچا ہے۔ اور غیرت آوݨی چاہیدی ہے انہیں لوگیں کوں جیڑھے لوگ تنقید کریندن ملک مدنی چینل دے بارے، بھئی اے ہک غیر سنجیدہ چینل ہے۔ تاں ہنیں لوگیں دے منہ تے تماچا۔ الحمدللہ ملک مدنی چینل صرف ہنیں لوگیں واسطے بݨیا ڳئے اور غیر سیاسی چینل ہے۔ اگر اساں کہیں سیاستدان کوں سݙیندوں تاں صرف مقصد شہر فرید دی ترقی ہوندے، شہر فرید دی ترقی ہوندے صرف مقصد۔ اور اے ہک باجی وی ٻیٹھن، اساں انہیں نال وی کوشش کریسوں ڳالھ کرݨ دی۔ السلام علیکم باجی۔ باجی، او جیڑھا بندہ فوت تھی ڳیا، تہاݙا شوہر ہا؟ ہاں، میرا گھر والا ہا خود۔ تہاݙا گھر والا۔ ہݨ تساں کیا کریندو؟ کوئی گھریں دا کم کریندو جیویں؟ او دس گھراں دا کم تاں نہیں کراں۔ اچھا، گھریں دا کم کینویں کریندے؟ ٹھیک ہے، تہاݙا ہیندے اے جیڑھے ٻال 200-400 چا امدن، ہیندے نال کوئی فائدہ تھیندا ہے؟ ہاں، تھیندا ہے، کجھ اٹا تھی پوندا ساݙا۔ صرف اٹا تھی پوندے۔ ہاں، اٹا تھی۔ گھریلو نظام کیویں چلدا پئے؟ پہلے ہی اساں تہاݙے کنے آئے ہاسے۔ اے دل ہݙینا پیا تاں سئیں کھنے ٻیٹھے، ہݨ کیا کروں؟ صحیح۔ چلو، اللہ بہتری کریسے۔ ہݨ وی اساں، کجھ لوگیں ساکوں پیسے بھیڄن، ہݨ وی اساں تہاکوں ݙیسوں پیسے، ٹھیک ہے؟ تے ہوندے نال اپݨے گھر دا راشن وغیرہ جیڑھا ہے، او تساں گھن گھنسو۔ ہاں، گھن گھنسوں۔ ٹھیک ہے، امید ہے تہاݙا مہینہ کھن سکون دے نال گزر ویسے۔ ولا انشاءاللہ۔ ٹھیک ہے۔ صحیح۔ بیٹا، تساں کتھوں آئے ہو؟ علی پور اچوں۔ اے کیا تعلق ہے تہاݙا ایں خاندان دے نال؟ تہاݙے ابو ہن، ماشاءاللہ۔ تساں پڑھدے پیو؟ کتنی کلاس؟ تریجھی کلاس۔ اتھائیں علی پور پڑھدے پیو؟ اچھا، تساں او کوئی ٻیا تہاکوں پلیندا پئے؟ اچھا، اصل وجہ کیا ہے؟ وجہ اے ہے بھئی اے بزرگ ہے، ہک اکھ کنے نابینا ہے، اے بندہ کفالت نہیں کر سڳدا۔ پہلے وی چار ٻال، جیڑھا بندہ فوت تھی چکے، او وی ہیندی کفالت دے وچ ہن۔ ترے ٻال ہن جیڑھے ہیندے اپݨے وی ہن۔ شہباز بھائی ساݙے نال موجود ہن، الحمدللہ ٻہوں تعاون پئے کریندن ملک مدنی چینل دے نال، اور شان بھائی وی ساݙے نال موجود ہن، ہک معزز شہری ہن، اے وی درد دل رکھیندن، ایہو جئے لوگیں دا راہ بگائے تعاون کریندے رہ ویندن۔ اور اساں ڳالھ کریسوں شان بھائی نال بھئی تساں کیا پیغام ݙیوݨ چاہسو ساݙی عوام کوں، کوٹ مٹھن دی عوام کوں، شہر فرید دے معززین لوگیں کوں، سیاستدانیں کوں؟ جی، السلام علیکم ملک مدنی صاحب، تساں جیڑھی اے آواز چاتی ہے، اے ٻہوں پیارا کم کیتے کہ شہر فرید دے لوگیں دی آواز جیڑھی ہے کہ بھئی انہیں لوگیں تک پہنچا ݙیندو، جیڑھے کہ بھئی او انہیں لوگیں کوں نہیں ڄاݨدے۔ تے تہاݙی ہی انتھکن محنت نال، انسانیت نال، جیویں وی لا گھنو کہ بھئی ہنیں لوگیں دا بھلا تھی ویندے۔ اساکوں اے چیز ݙیکھ تے ٻہوں زیادہ خوشی تھئی ہے مدنی صاحب۔ اللہ پاک تہاݙے چینل کوں مزید ترقی ݙیوے، عزت ݙیوے۔ تساں مزید ہیندے توں زیادہ ودھ چڑھ تے یعنی کہ بھئی کم کرو لوگیں دی، یعنی کہ بھئی ہیلپ دے وچ تساں شانہ بشانہ ہنیں دے نال رہ ونڄو۔ تے ایویں ہی ٻئے جیڑھے مزید لوگ ہن، جیڑھے کہ صاحب استطاعت ہن، مخیر حضرات ہن، جیڑھے کہ بھئی انہیں لوگیں دی مدد کر سڳدے ہوون، او جیڑھے وی انداز نال تہاݙے طرفوں یا آپ ڈائریکٹ مل تے انہیں دی اگر ہیلپ کر سڳدن، تاں او لوگ انہیں دی ݙیکھ بھال کرن۔ ساݙا صرف ایہو پیغام ہے کہ بھئی انہیں لوگیں دے وچ محبت تقسیم کرن۔ انہیں دا صرف حال حوال پچھ گھنݨ ہی انہیں واسطے حوصلہ افزائی تھی ویندی ہے، ہک زندگی گزارݨ دا مقصد مل ویندے۔ تے انہیں الفاظیں دے نال میں مدنی چینل دا وی ٻہوں زیادہ مشکور ہاں کہ جیڑھے او لوگ اپݨا کم کار چھوڑ تے ٻہوں زیادہ محنت کریندے پن، تے جیڑھی تہاݙی ٹیم ہے، کیمرہ مین ہن، او تھی ڳئے، تمام ٹیم کوں دے مشکور لا گھنو، شکریہ ادا کریندوں کہ بھئی ٻہوں زیادہ اچھا کم کریندے پن۔ تے مزید تہاکوں اللہ پاک ترقی ݙیوے۔ تے انہیں لوگیں دی جیڑھا وی کوئی ہیلپ کر سڳدے، اے مکان وی تساں ݙیکھ سڳدے ہو، غریب ہن، ٻال وی تہاݙے سامݨے ہی ہن، جیڑھا کجھ تھی سڳے یعنی کہ بھئی انہیں the help کر گھنن۔ اے تہاݙا جیڑھا چینل ہے، اونکوں سبسکرائب کرن، لائک کرن، شیئر کرن، تاکہ جیڑھے لوگاں کوں پتہ لڳے، جیویں وی تہاݙی ہیلپ تھی سڳے تے تساں جیڑھی ہنیں لوگاں دی آ تے ہیلپ کریندو، ٻہوں زیادہ اچھا کم ہے، ٻہوں زیادہ اچھا کم ہے۔ تے اللہ پاک تہاکوں ترقی ݙیوے۔ ہنیں الفاظ دے نال شکریہ سائیں۔ اچھا شہباز بھائی، تساں نال ہو ساݙے، پہلے اساں استاد الہی بخش کنے وی ڳیوں، بلال کنے وی ڳیوں، اڄ اساں ہݨ ولا اتھاں وی آئے کھڑوں۔ تساں اے سارے حالات تساں ݙیہدے پیو بھئی ایہو جئے ٻئے وی ہزاراں گھر ہن، ہزاراں لوگ ہن جیڑھے ہیں توں وی زیادہ پریشانی دا شکار ہن جی، بھئی ساکوں پتہ کائنی۔ تاں تساں کیا پیغام ݙیوݨ چاہندو؟ تساں یقیناً ساݙے نال ہو، اپݨا کاروبار، اپݨا کم چھوڑ تے قربانی ݙیندے پیو۔ تاں میں تہاݙا شکریہ وی ادا کرینداں ملک مدنی چینل واسطے، تساں اپݨا ٹائم ہے جیڑھا وقف کیتے وے اور ایہو جئے لوگیں واسطے۔ تاں تساں کیا آکھݨ چاہندو ایں بارے؟ السلام علیکم۔ سب توں پہلے تاں میں مشکور ہاں ملک مدنی چینل دا۔ اڄ جیڑھا میں انہاں دا نظام ݙٹھم کہ او اپݨی جیب کنوں تعاون ودے کریندن یا جئیں بھرا انہیں دے نال تعاون کیتے، او ونڄ تے صحیح ہتھیں پہنچیندے پن۔ میکوں اے چیز ݙیکھ تے ٻہوں خوشی تھئی ہے۔ اور میں سمجھداں کہ ملک مدنی صاحب اساݙا ماݨ ہن، ہنیں دی کمال مہربانی ہے، ایجھے لوکیں دا خیال رکھیندن۔ اصل انسان دا مقصد ہی انسانیت ہوندے۔ جس ٹائم انسانیت کائنی تاں انسان ہی کائنی پچھے۔ میں اپیل کریساں مخیر حضرات کنے کہ مہربانی کرن، ایجھے لوکیں دی تعاون کرن۔ شکریہ۔ جی۔ تاں اے جیڑھی امانت ہے، اساں اڄ ہنیں کوں ولا اساں صحیح ہتھیں تک ݙیندے پیوں۔ تاں جیڑھے بندے ساکوں بھیڄن، اے ہنیں واسطے وی ہک جیڑھا کہ اساں انہیں دا ناں نہیں گھنݨ چاہندے، لیکن اے ہنیں دی امانت ہے، اساں صحیح ہتھیں تک پڄیندے پیوں۔ بسم اللہ۔ اسی 10,000 روپیہ ہے۔ بسم اللہ۔ مہینہ ݙو مہینے تہاݙے صحیح چل ویسن۔ جی ہاں سائیں۔ ہیندا کیا کریسو؟ روزی گزران بݨیسوں بچے نال۔ تساں ہیندا راشن گھنسو، مہینے ݙیڈھ مہینے دا، ݙو مہینے دا جیڑھا راشن ہوسی، جی ہاں۔ او تساں گھنسو تے ولا تساں اپݨے ٻالیں دا جیڑھا کہ پیٹ پلیسو۔ جی ہاں سائیں۔ ٹھیک ہے سئیں؟ جی بالکل۔ مزید تہاݙی جیڑھی کنڈیشن ہے، ساݙا کیمرہ مین پوری او ݙکھا ݙیسے۔ جی ہاں، جی ہاں۔ مزید جیویں کوئی تعاون تھیندے یا اساں گزارش کریندے کھڑوں بھئی ساکوں نہ ݙیو۔ جی جی۔ ساکوں بالکل نہ ݙیو، تساں آ تے ہنیں لوگیں کوں آ تے ݙے ونڄو، اساں نمبر وغیرہ تلے ݙے ݙیسوں، انہیں کنے تاں بزرگ ہن، موبائل کائنی، نہ انہیں کوں صحیح نظر آمدے۔ جی۔ تاں اساں نال بلال the number, استاد الہی بخش دے بیٹے the number, او اساں تلے ݙے ݙیسوں، تساں او ݙیکھ گھنسو اور انہیں لوگیں دے مدد واسطے تساں خود آؤ، ساکوں خوشی تھیسے۔ دوستو، میں ہݨ اجازت چاہساں سارے دوستیں کنے آ تے کوشش کیتی کرو بھئی ساݙے چینل کوں ݙٹھا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، تاکہ ساکوں جیڑھے وی یوٹیوب توں پیسے آمسن تاں ایہو جئے لوگیں دی اساں مدد کریندے رہندوں۔ ہݨ وی کہیں بندے ساݙے کنے بھیڄن، اساں انہیں دا ناں نہیں گھنݨ چاہندے۔ تاں او اساں صحیح ہتھیں تک پہنچیندے ودوں۔ اڳوں وی ویسوں انشاءاللہ، اساکوں جس ٹائم ٹائم ملسی تاں دوبارہ انشاءاللہ ہک نویں پروگرام دے نال اساں حاضر تھیسوں۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔